السلام علیک یا حبیب اللہ۔ اتھاں ہر کوئی ہے پردیسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی، کوئی اڄ کوئی کل ٹر ویسی۔ اوئے ساݙے دل سے تو کوٹھیاں ماریاں، لکھاں جھوکاں موت اڄاڑیاں، لکھاں جھوکاں موت اڄاڑیاں۔ لوکاں گردناں مفت اکاڑیاں، آقا تے موت بھنیسی۔ اتھاں ہر کوئی ہے پردیسی۔ آمین۔ کاکا اللہ بچائے واسطے دعا تے جملہ پڑھدے پئے ہیں، لائن مکدے ہوئے آمین آکھدے ہیں۔ اللہ پاک جنت دا اعلیٰ مقام عطا فرماوے۔ تیکوں قبر چ ملک اللہ بچایا، تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ انسان خطا دا پتلا ہے، تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ آمین آکھو۔ تے تیݙی بخشش تے حق ہے بݨدے، جو ہر سنگتی روز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جا ݙیوے۔ اے صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جا ݙیوے۔ تے سݨے وطن دے لوک آندے پن۔ حضرت امام حسین پاک دی شان تے توجہ کریسو۔ تے سݨے وطن دے لوک آندے پن، تے اصلی سردار مدینے دے۔ آقا دی اولاد دا ای جڳ تے احسان اے۔ صدقہ حسین دا پئی ملدی اذان اے، آقا دی اولاد دا ای جڳ تے احسان اے۔ صبر چ کوئی ثانی کینی علی دے، صبر چ کوئی ثانی کینی حسن دے ویر دا، علی دے لال حسن دے ویر دا۔ صبر چ کوئی ثانی کینی ساݙے پیر شبیر دا، علی دے لال حسن دے ویر دا، علی دے لال حسن دے ویر دا۔ اف نہیں کیتی تے پتر جوان اے، اف نہیں کیتی تے پتر جوان اے، آقا دی اولاد دا ای جڳ تے احسان اے۔ آخری جملہ کی اشارہ کر کے توجہ کرو، سب امام پاک دی شان دا جڑا ہے۔ ہک میں نی ہر مومن دا ایمان گواہی ݙیندا پئے، اے دھرتی ساری من ڳئی اے، اسمان گواہی ݙیندا پئے۔ تے میں کولوں گلشن کیا پچھدئیں، تے کربل میدان گواہی ݙیندا پئے۔ کیا جی توں حسین ہاں کربل وچ، کیوں جو قرآن گواہی ݙیندا پئے۔ ساکوں علی دی عین پسند ہے تے اللہ دی لائن پسند ہے۔ رہے وے سعادت لکھیسی، فرشتاں دی عامر شہادت لکھیسی۔ جتی دیر ٻہسو ایں محفل دے اندر، گناہ معاف تھیسن، عبادت عبادت لکھیسی۔ کیا بات، صدقے، صدقے۔ تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے، کوہ جیں جانور کوں وی کلمہ پڑھا چھوڑے۔ ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ سبحان اللہ۔ رنگ والا بے رنگ نی تھیندا، دل دے عامر زنگ نی تھیندا، جیڑھا جو پاک میلاد منیندے، ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن۔ اور جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ نواب ہوندے ہن۔ سبحان اللہ۔ جیڑھا جو سئیں کوں ملے نکھڑدا کینی، کوئی وی اوندا کم وڳڑدا کینی۔ او جیڑھا ظفر میلاد مناوے، رب دی قسم اے اڄڑدا کینی۔ کیا بات۔ جیندا امتی ہیں تیݙا حق بݨدے۔ جیندا امتی ہیں تیݙا حق بݨدے، تے اوندی شان۔ تساں کیا سݨدے وے؟ لیکن اساں دائمی دعوت کوں مبارکباد ݙیندے پئے، ذرا توجہ کریسو۔ جیندا دل ہے ذکر نبی دے نال تے آباد مبارک ہووی۔ راہ حق دے ہے اولاد جیکر، اولاد مبارک ہووے۔ جے رزق حلال دا جوڑیا ہے، تے ول جائیداد مبارک ہووی۔ اکرام حضور دا جشن منے، میلاد مبارک ہووے۔ کیتے آقا دا میلاد تیکوں یار مبارک ہے۔ کیتے آقا دا میلاد تیکوں یار مبارک ہے۔ راہسیں وسدا خوش تے شاد، راہسیں وسدا خوش تے شاد، تیکوں یار مبارک ہے۔ کیتے آقا دا میلاد تیکوں یار مبارک ہے۔ جئیں جا ذکر حضور دا تھیوے، رب دے سوہݨے نور دا تھیوے۔ جئیں جا ذکر حضور دا تھیوے، رب دے سوہݨے نور دا تھیوے، اوہو تھیندے گھر آباد، اوہو تھیندے گھر آباد، تیکوں یار مبارک ہے۔ کیتے آقا دا میلاد تیکوں یار مبارک ہے۔ تے جئیں پہلے کلمہ پڑھیا ہے، سب توں پہلے کلمہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضور دے صحابی نے سب توں پہلے کلمہ پڑھے، جیڑھا اڄ اساں پڑھی کھڑے ہیں۔ ذرا توجہ کریسو، عقیدے دا جملہ ہے۔ جئیں پہلے کلمہ پڑھیا ہے، تے صدیق وفا دی زینب، عمر مراد حضور دے، جیکوں دین اسلام دا چین آہدن، تے ݙو نور حضور دے گھر ݙیندے، تے او عثمان کوں ذوالنورین آہدن۔ ایہو مظہر پیر علی دا ہے، ایہو مظہر پیر علی دا ہے، جیندے پتراں کوں حسن حسین آہدن۔ سوہݨے دا میلاد، سوہݨا میلاد، سوہݨے دا میلاد، سوہݨا میلاد، او جئیں گھر میلاد، او جئیں گھر میلاد، او گھر آباد، سوہݨے دا میلاد، سوہݨا میلاد، سوہݨے دا میلاد۔ آکھے خرچہ نہیں کیتا۔ تے تیݙے گھر روشنی کیس دی ہے؟ ذرا توجہ کریسو، کیا ݙسیندی پئی سݨو۔ آکھے حلیمہ میں ݙیوا نی ٻالیا، نہ خرچہ کیتے نہ میں تیل ڳالیا۔ اے سوجھلے ہن، اے سوجھلے ہن نور خدا دے، سݨدا میلاد، سوہݨا میلاد، سݨدا میلاد۔ دیوانے بݨ منصور کریندن، دل کوں عامر مسرور کریندن۔ او چݨیا ہے حضور جنہاں کوں، او میلاد ضرور کریندن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔